احمد يا حبيبي احمد يا حبيبي احمد يا حبيبي احمد يا حبيبي يا رسول الله maanta insha allah taala meeshan waxaan isugu imaanayo halkan aan kulanka all isugu yimid dadka muslimiinta ay halkaa isugu yimaadeen weyneyn la weyneynayo dhalashada nabiga sala allahu calayhi wasalam nabigeenna muxamed ee salawaatullaahi wasalaamuhu calayhi weyneyn aan weyneynaynayo muslimiinta halkan isugu yimaadeen reemandheera ayaga oo nabigooda xurmadiisa maaragtay aada iyo aada maaragtay sharaftiisa aad iyo aada u weynaynayiin ayaan halkan isugu imaanay. Insha allahu tacaala bisha maanta waa 12-kii bishii rabiicul awal bishii mawliid waa lasoo akhrinaya insha allahu seerada nabiga sala allahu calayhi wasalam ayaa lasoo akhrinaya 12-ka beri aan soo dhaafnay. Maantana waa xafladii ugu dambeysay oo banaanbixi lagu sameynayo, banaanbax nabadgelya oo muslimiinta la tusaaya sida nabigeenna aan u weynaynayna calayhi salaatu wasalaam, si jiilka dambe oo maaragtay soo koraya ay u ogaadaan dhalashada nabiga sala allahu calayhi wasalam aada iyo aada inay muslimiinta agtooda qiimo ka leedahay ay u ogaadaan ayaa maaragtay maanta xafladan loo suubinhayaa. Waxaan leenahay muslimiinta reemandheera wixii joogaha ka soo qayb galeena, ninkii hadda joogana niyi wanaagsan iyo maaragtay qalbi wanaagsan oo faraxsan ha ku qaabilo insha allahu tacaala. Waa baxaynaa insha allah magaaladan soo dhex marayna waana soo noqon doonaa insha allahu tacaala. Waxaa kaloo labaad oo maaragtay maanta waxyaalaan isugu imaanay ka mid ah annagoo ka soo horjoodna gaalkaas mujrimka oo rajiimka ah oo faransiiska madaxweynaha ka ah gafidii uu u gafay nabigeenna sala allahu calayhi wasalam annagoo cambaaraynayna ka soo horjoodna aada iyo aada u haydaartaynayna wax uu nabigeenna ka qaadi karana ajirin sala allahu calayhi wasalam. Gaaladii asaga ka horreysay oo asaga uu ka soo farcamay ayaa nabiga waxba ka qaadi waayeen, wax walbana waa sheegeen. Insha allahu tacaala waxaan tusaynaa nabiga inuusan bah yar ahayn oo dadka maaragtay ka dambeeya muslimiinta masalanba ay aad iyo aada ugu xun yihiin. Aad iyo aada aan ugu soo horjoodna waa cambaaraynaynaa, waa haydaartaynaynaa. Waxaan leenahay kir iyo kud iyo shug iyo xaq ayaa lagu yidhaan leenahay insha allah. Waa maqlaysaan muslimiinta meel kastoo joogaanna waxaan baaq u daraynaa inay mudaaharaad sameeyaan, ay ka soo horjoostaan oo ay masalan cambaareeyaan muslimka meesha jooga oo faransiiska jooga laftiisa baaq ayaan u daraynaa. Waxaan leenahay ka soo horjoosto ninka asaga doorashada inuu kusoo galo ayuu rabaa, ee doorashadana ha la tuuro, kursiga ha laga tuuro. Waa ey aan edab lahayn oo nabigeenna u gafiyey sala allahu calayhi wasalam. Insha allahu tacaala taana insha allahu tacaala waa ka shalayn doonaa. Waxaan leenahay muslimiinta sida ninka la yidhaahda Ordiqan masalanba uu banaan cidlo u joogsaday oo uu ugu soo horjoostay oo aad iyo aada cashirkiisa u siiyaan rabnaa muslimka madaxweynayaasha inay masalan muslimiinta madaxweynayaashooda inay sida ayaga ugu soo horjoostaan oo aad iyo aada hataa becsharadooda laga soo horjoosto oo faransiiska warshadiisa waxay soo saaraan oo dhan banaanka lagu soo daadiyo aan maaragtay waxba laga gadanin, waxbana maaragtay ayagana aan laga soo gadanin, waxbana aan laga gadin ayaan insha allahu baaq aan u daraynaa. Mandheera reemandheeraana waxaan leenahay wixii magaaladan maaragtay alaab oo yeelo oo faransiis ka soo baxay maanta ha la soo bixiyo, waddada laamiga ha lagu jijibiyo, halu gubo wixii kale masalanba oo gubmaya. Aad iyo aada masalanba intaas ayaan maaragtay soo joodinaynaa.
مسلمين وحان لنا هاي قلوب تود الله أصدمه مسلمين الله مدايو وحان لنا كلمي دينا مسلمين تيي مكرا مارنتان مد نقضو وح إذين دحايا مالي ملك استو أنجوغنا مسلم كمبدأ إي مذهب يعني لو كالتقن مسلمين توا ورالو مسلمين توا ورالو مسلمين توا ورالو ورالنا ملك كالتقن مالي وحان لنا مثلا با يعني فرع ير مثلا مسألة ير فرع مسلمين تيي كالتقن walaal kaana maaratay hadii aad ka tagto sida hadda faransiiska uu sameeynaa in baa lagu sameeynaa waxaan leenahay muslimiinta mid ha noqdeena kalimadooda ha midayeena hal meel ha wada mareena nin kastana madhabkiisa iyo mabdiisa gooni ha asagay wato muslimiinta meel ay ku nool yihiinba gudaha iyo dibadda ku dhow iyo ku dheer muslimiinta maanta salaam guud ayaan u gudbinayaa salaanta ayada ee nin walba meesha aad joogo allah ku nabad yeelo meelan jadaba nabad allah naga dhigo muslimiinta waa laydin soo galay waad arkaysiin cadow waana soo galay inaan kala fariiqoonno maahayna annaga altajirno maantan waxa waaya aan isugu imaanay sida sheekh iga horreey baas u sheegay sida sheekh iga horreey baas u sheegay dhalashadii nabi maxamed ayaan isugu imaanay maanta annagoo dhalashadiis weynaynayna ninkan ma jirbinke oo nabi maxamed u gafay annaga raalli kuma nihin haddii dad muslim aan nahay waa ka dhibanaynaa tan ayade waa ka dhibanaynaa mana ogola meel aan joognaba nin kastoo muslim dowladdaas ku noolada waa ku noolaada meel aan joogaba ha joogo warka asaga war la duruuqa waana dhabi qalbiga inaad jeexay ma ogolin mudaharaadaan kasoo bininaa haddana waa u taagannahay annagoo bad u eh ayaan gaalkaas mujiribka waxaan rabnaa in sida adduunka dhanba lagu qayliya annagu ugu qaylayna arigiisa ma rabno wax ka imaadan oo waddankiis ku soo baxana ma rabno ninka asaga allaha jibiyo allaha jibiyo dhulka allaha dhigo eeya arab lahayn waaye dhulka allaha dhigo carabkiisa dhulka allaha soo dhigo ilaahay ha naga reebo muslimiinta kusoo taagan yahay wax allah muslimiinta kusoo taagan yahay allah qabto kana faraxa lagu faraxsan yahay nabigeena faraxa lagu faraxo iska daaro muumin ah gaalkii baa ku intifaacay sida imaam bukhari uu warinayo saxiixiisa uu ku warinayo abu lahab gaalkii ahaa ee nabiga adeerkii ahaa ee suuratu tabad ay ku soo degtay ayaa waxaa riyo ku arkay oo ku riyooday walaalkii sayid cabaas binu cabdilmudalib xaalkaagu muxuu yahay buu yidhi wuxuu yidhi fi naari baan ku suganahay naar baan ku suganahay laakiin maalin kastoo itnayn ah yaa cadaabka la iga fududeeyaa
labadayba faro dhexdoodana biyo qabow baan ka dhuuqaa oo ilaahay iga siiyaa buu yidhi. taana waxa weeye yuu yidhi farxi aan ku farxay muxamed dhalashadiisa aan ku farxay, addoontaydiisu wayba ahayd dhalashadiisa markay iigu bishaaraysay, oo walaalkii walaalkaa cabdullaahi wiil baa u dhashay, aamina wiil bay dhashay ay tidhi farxi aan ku farxay, isla markaasna aan xoreeyey oon ku amray inay nuujiso wiilkaas sababteeda ilaahay maalin kastoo itniina ilaahay iiga fududeeya cadaabka. labadayda faro dhexdoodana xoogaa biyo ah la iga siiyaa buu yidhi. saa darteeda xaafidka la yidhaahda Shamsuddiin Muxamed binu Naasir Addimashqiyu wuxuu leeyahay abyaadaanu arrintaa ka tirinhayaayo idaa kaana haadaa kaafiran jaa'a damuhu bitabri yadaahu fi ljaxiimi mukhallada ataa annahu fii yowmi ithniini daa'ima yukhafafu canhu lisuruuri biaxmada fama dhannu bilcabdi ladii duula cumrihi biaxmada masruuran wamaata muwaxida. haddii gaalkii caydiisu ay suuratu tabad kusoo degtay oo naarta lagu waarinhayay ay soo aroortay in maalin kastoo ithniina cadaabka laga fududaynaayo, farxi uu nebi maxamed ku farxay daraaddii, maxaad u malaynaysaa addoonka cimrigiisa oo dhanba nebi maxamed ku faraxsan oo haddana isagoo muwaxid oo ilaahay waxidahayay geeriyooday? abaalkiisu ma aha ilaa janno ma ogii, wax kale ma aha wey ilaahay inuu janno geliyo ilaahay uu ka raalli noqdo ma ogii. taas waa middaas oo gaalkii baa farxay nebiga dhalashadiisa oo ku farxay ilaahay ugu naxariistay oo ku intifaacay oo ilaahay cadaabkii uga fududeeyey. waa mid. daliilka labaad waan soo koobkoobaynaa adilada ah. nebigeenna salawaatullaahi wasalaamu calayhi wax mawliidkiisa weyneeye oo u ixtifaala asagaa ugu horreeyey, kaana sala allahu calayhi wasalama yucadimu yowma mawlidihi, maalinka uu dhashay kii weyneeyuu ahaa oo wayashkuru llaaha tacaalaa ilaahay ku shukriya calaa nicmatihi lkubraa calayhi, nicmadaa weyn ee uu ugu nicmeeyey oo watafadalahu uu ku tafadulo ilaahay calayhi korkiisa biljuudi deeqda lihaada alwujuud, diritaankan uu ugu deeqa ifka inuu usoo saaro, maxaa yeelay in saciida bihi kullu mawjuud, shay kastoo makhluuqa ayaa nebiga sababtiisa ku liibaanay iyo dhalashada rasuulka. nicmadaa marka kii ku shukriyo oo weyneeya mawliidkiisa ayuu ahaa rasuulka. wa kaana wuxuu ahaa yucabiru can dalika tacdiim, tacdiimkaas kii ku cabiray rasuulku bisiyaami soom buu ku cabiri jiray, kamaa fii xadiidi abi qataadata, saxaabiga abi qataada ah xadiidkiisa sida ku sugan imaam muslim uu ka warinayo anna rasuula allaahi sala allahu calayhi wasalama su'ila can yowmi an sawmi yowmi lithnayn, maalinka isniinta maxaad u soontaadaa la yidhi rasuulka, arrintaasaa la su'aalay. fa qaala wuxuu yidhi rasuulku fiihi wulidtu wa fiihi unzila calaya, yowmu lithnayn waa maalinkii lay dhalay buu yidhi, maalintii aan dhashay weeye sidaasaan u weynaynayaa waan u soomahayaa buu yidhi, waana maalinkii waxyiga la igu soo dejiyey oo nebinimada la isiiyey. suuratu lcalaq suuratu iqra awalkeeda ugu horreeyey wax nebiga kusoo dego oo nebinimada lagu siiyey waa maalin ithniin ah lagu soo dejiyey. labadaa sababood ayaan u soomahayaa buu yidhi rasuulku calayhi salaatu wasalaam. wa haadaa fii macna alixtifaali bihi, mawliidka nebiga oo loo ixtifaalo macnaheedii weeye maxaa yeelay lianna suurata mukta ilaa anna suura mukhtalifa, suuradaa iskhilaafsan oo nicmadaa ilaahay ee nebiga mawliidkiisa ah ee isaga iyo kayrkii oo khalqiga kalaama ugu nicmeeyey inaa adiga ku shukriso oo xusto oo weynaysaa lagaa rabaa, maxaad ugu shukrini nicmadaas? ilaahay maxaa loogu shukriyaa? daacadiisaa loogu shukriyaa ilaahay inaad adeecdo oo wuxuu ku faray aad samayso wuxuu kaa reebay in aad ka harto. marka waxaa loogu ixtifaali kartaa nebiga mawliidkiisa maalinka isniinta ahay uu dhasho inaad soonto, hameenkii uu dhashay inaad weynayso, bishii uu dhashay ee mawliida rabiiculawal haddii aan ku jirno inaad yacni aad ilaahay cibaadadiisa aad samayso oo farixiisa aad muujiso oo xafladaan oo kale loo qabto oo nebiga siiradiisa laga sheekeeyo oo maxabada rasuulka la isku tallaalo oo nebiga laga taariikhayo calayhi salaatu wasalaam mawliidkiisa iyo mucjizooyinkiisa, waxa alla wixii khayr ah oo dhan yaad ugu shukrinaysaa. marka ama ha ahaado ixtifaalka iyo tacdiimka nebiga mawliidkiisa la weynaynayo sawaaun kaana bisiyaami soon ahaya oo idcaami ducaami ducaam la quudiyo ahaya ducaamka la quudiyo soo, waxa ugu weyn oo maaragtay ilaahay loogu dhawaado ma aha. faku raqab falaqtaxa malcaqabata wamaa adreeka malcaqaba faka raqaba oo adcama fa yowmin dii masqaba yatiima daa maqraba oo miskiina daa matdhaaso madhi. waayahay ama ha ahaato nebiga salligiisa ama ha ahaato ijtimaaca nebiga xuskiisa loo sameeyo siiradiisa laga sheekeeyo
intaba waxaa weeye ama nabiga sifaadkiisa iyo shamaaishiisa wanaagsan oo laga sheekay intaba ha ahaato intaba ixtifaalka mawliidku uu ku xasilayaa. Daliilka saddexaad أن الفرح به صلى الله عليه وسلم مطلوب بأمر القرآن من قوله تعالى قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. النبي عليه الصلاة والسلام له فرحه قرآن كأي إله له أمر يا سبحانه وتعالى إله قرآن كسر كليه قل وحاتر على النبي بفضل الله إله فضل جيسا وبرحمته رحمة جيسا فبذلك كاس فليفرحوا وكفرح المؤمنين. والله تعالى الله أمرنا وحنا أمرنا أن نفرح بالرحمة نحريستي سينا كفرحنا والنبي صلى الله عليه وسلم الرسول كنا أعظم رحمة نحريس مد أبوه وي نحريس إلهي وقدر مد أبوه وي إلهي القرآن كيس كله وما أرسلناك إلا رحمة للعالمين نبي وكما أن صابر إلا رحمة الرحمة الله أمؤوه للعالمين مخلوقات الله ومن حريسنا رحمد إلهي خلقه ووداقي وإلهي أبونا حريستي بواها مركزو إلهي نفرايا رحمد ديسة جودهان يا جارهان رحمد ديسة رسولك إنان كفرحنا مركز فرحاس إلهي رحمد ديسة نبي إنا إلهي أونسي إلهي أونوما نستي أيان كفرحنا أو فرحي لبا أدبال دقنا وموشنينا بارك الله فيكم. سيد عبد الله بن عباس حبر الأمة ترجمان القرآن آيات مركو فسيره قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا مركو فسيره وحير فضل الله إله فضل جيس العلم علم جوي ورحمة إله رحمة جيسنا محمد جوي صلى الله عليه وسلم وحوسو دلشدي وما أرسلناك إلا رحمة للعالمين وحوسو دلشدي واسدا أو كفر سيد جلال الدين السيودي تفسير كيس الدرة بالمنثور وتفسير كعبد الله بن عباس كوسي وقولنا يا فالفرح به صلى الله عليه وسلم النبي قال له فرحه مضروب في كل وقت وقتك استمد الاسكاد البنهايا والاسكاد الروي وفي كل نعمة نعمك استدح لها الاسكاد البنهايا وعند كل فضل ولكنه فرح رسولك يتأكد أتكانايا في كل يوم اثنين مالين كستا اثنين ومالين كل شيء وفي كل شهر الربيع بالكستا وبش الربيع الأول وبش النبي كل شيء لقوة المناسبة المناسبة لحوق إلى درته إيه وملاحظة الوقت وقتها مناسبك إلى علين إلى علينها يا درته مدك للنبي عليه الصلاة والسلام ودليلك أفراده وحوها دعليهم كالدين يا إيواوين وقت يا إيبعين رسولك وإلى لين ترد وحسي جري عليه الصلاة والسلام وشكر إله يا دعاء إله يبوك حسي جري سألت هنا سيد حديثك سهل على لبو ورناي حديثك سهل على سيد لبو ورناي نبي عليه الصلاة والسلام مركو صوغل المدينة مركو صوغل وتقولي من منك يهود المدينة ها أو صوما يوم عاشوراء بش الزكا مالك طوانك عيتها يوم عاشوراء اللي راه رسولك ووسع عليه محي أسميهم بير فقيل له وحالي إنهم يصومون لأن الله نجى نبيهم وأغرق عدوهم فهم يصومون شكرا لله على هذه النعمة وحي أسميهم ومالك إلهي النبي وذنين موسى ها أبدادي على وذي فرعون هان إلهي أهلاك شكرا درتي بي أسميهم يعني منطقك ليوم عاشوراء مالك بشهر سكعي طوانكتان رسولك محوك جوابي فقال صلى الله عليه وسلم وحير نحن أولى بموسى منكم يهود من موسى أنا قاعدين كذا أوليسن بوي أنا قاعدين كذا أوليسن أنا قاعدين كذا بوليسن أنا قاعدين كحينا فسامه يوم كأساق النبي وصامي وأمر بسيان نيسون كيسين ووفري عليه الصلاة والسلام أصحابنا ووفري ما رين كاس نعمل أول أي حسي شيء أنا موسى يهرب من إسرائيل أي حسي شيء أي رسولك وينين هيا يا خص هيا يا إلهي أوشوفين هيا محور أوشوفين سانك سانك وعربتي مش وبشر إلهي ده عاجز أركان الإسلام كم دي صلاة روني وكل حاجة ويا وما كي لقصة توحيد كي صلاة روني جالس دعاه لا لا لك الأوفة اللي بدن ويا وإلهي حديث القدس جيس وكل يه كل عمل ابن آدم الله إلا الصوم فإنه لي وأنا أجزي به بني آدم كعمل كي صعدا أستجع أسكله إلهي سبحانه وتعالى صون كم أجي صون كأني جا أسكله أنا نكو أبغى المرين بو إلهي لي سبحانه وتعالى أنا أسكله صون كأنا نكو أبغى المرين أدون كي صون كسي أسعى على هذا ماشى كي يجري أيو الرسول كو حس مالك نيم موسى يهرب من إسرائيل إلهي وبدبليه وصومي مالك عس
بيش زكاة توان كتاي أصحابنا ووفر إنا يسوعان هذا ما واتن أنصونا وسنك وسنة ليها محاضر ما لين يسامان كنيل محمد وصو داهري أو إله إفك وصو داهري نعمة وين نعمة الكبرى محاضر ما لين يسامان كا شكر جلمي أن جودن كرنا وما جودن كرنا سيد يا ودم يستر وما جودن كرنا لكن واسكت دينا مالك أول شيء بنسومنا همينك أول شيء بروح في لديننا بيش أول شيء دم بند بلدنا ونيجي سيرديس أنكشة كيننا وأمرنا عروتنا ومارت صفاتيس أنكشة كيننا صلوات الله وسلامه عليه دليلك لحد نبينا عليه الصلاة والسلام مولد كيس وكلان سنة على ذكر مولده الشريف نبي على شديس الله حصول الله شاكيو ومعجزاتي معجزين كيس الله شاكيو وسيرتي تاريخ كيس الله شاكيو والتعريف به نبي الله اسبر متك يا هاي الغبار الله هو تعريفيه أول سنة ميانا نهين مع مورين كوي لفر بمعرفة النبي إن المعرفة يسنه ومضالبين كوي لقد البغي ميانا نهين بالارتداء به إن النبي يقود ينه يو التعصيب أعمالي أعماشي سإن أقود ينه سو إله القرآن كان ملعه لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر واليوم الآخرة رسولك إلهي ديشون أكسن بايد كسوان أكد بايدة لمن كان يرجو الله واليوم الآخرة يا مالك يوم القيامة يا إلهي نك رجينا يا مؤمنة أي رسولك ديشون أكسوان تو إلهي لي يكد بايدة هذا النبي قال الله يا شاكين أو صفات كيسي أخلاق ديسي عمل كيسي الله يا شاكين أو لكو برسيب أكد بينسا وعما كما دين كرتي دليلك تدبعد وحاوي احتفالك رسولك مولدك سلو احتفاله وحن عقوبا بحينا واجبك رسولك ونوليه إنا نقدنا عبقنا نعمة إلهي ومارك أمالك ونوليه إنا عبقنا رسولك أو ببياري أوسافه الكاملة أوسافتي سكاملك إنا عدينا عبقنا رسولك ونوليه إيه وأخلاقه الفاضلة أخلاق ديس فاضلة صفاتك سوى ناكسن أخلاق ديس ناكسن فضل قاله مدى كان شعره عرفته حياه عين رسولك أيه كسر وفدين ترين أو إيمان ترين صلى الله عليه وسلم بالقسائد قسائد نبي أيكو أمانة هيان إيه أشعار أيه وفود عرب أمرك النبي أتنا عدو أيه إما نبي أغوش عدي جرين ويرضى عنهم عملهم عمل كوضاسنا نبي مكرر لنقون جري ويجزيهم على ذلك وكوضا المرين جري بالضيبات وحياوه ونكسن إيه وصلات سلات عدي النبي قرتي سكتري سقسيدة جوا أو أمانة أو لو أمانة نبي عليه الصلاة والسلام والله ما النبي تري ونكعب على المرين تري جائزة أيونا سينجري فإذا كان يرضى عن مدحه هدي أمانتي سأكرر للنقنا يا رسولك فكيف لا يرضى سيبه سأكرر للنقنا عن جمع شمائله الشريفة صفات كيسه ونكسر إلا كل ميو وكتاب لقاء اللفه وعدتك الله تحول الله شاكي وهشيء ويان مدى كلام النبي عليه الصلاة والسلام وحولها لمن أصحابتك منه شعراء وقبيا سيد حسان وكله يا سيد مارة عبد الله بن رواحة وكله قصيدين كنبي يكون أمانين ومع توسيته كقرية بخاري مسلم يغير بيكو قرين كعب بن زهير باكم ذا قصيدين بان سعادة اللي يراد أي النبي قرتيس كود الجيع وكو أمانة رسولكم معاويس تسيب أسي بيو أبا القود أسي يا رسولكم أبا القود وايه دليل كسيد هذا وحوي وانسوكم كوبي ناي نبي عليه الصلاة والسلام صفات كيس إلا معرفة استو معجزات كيس إلا برتو وحيابها النبي قال نقل شدي سلوق بالحارة هي أول معرفة استو الله برتو تستزع وحيو عيسى كمال الإيمان به إيمان كونه كعب النقض يا وزيادة المعبة معبة الرسول كونه يكون زيادة إذا الإنسان وقف كبني آدم كأ مطبوع وحاله طبيعي على حب الجميل شيء ونحسن إنه شاء الله خلقا حق أورست كوا ناكسن وخلقا حق دبعا كوا ناكسن علما حق علم كوا ناكسن وعملا حق عمل كوا ناكسن حالة حالا حق حالا أي اعتقاد حق اعتقاد كوا ناكسن ولا أجمل محاك غروب بلن ولا أجمل محاك كامل سن ولا أفضل محاك فضل بلن من أخلاقه النبي أخلاقيات كيسية وشمائله صفوين كيسي صلى الله عليه وسلم وزيادة المحبة محبة جعلك إلهي رسولك أول زيادة إذا وكمال الإيمان إيمانك أول كامل أو كامل لقضاي مضربانك ولا ضلبني ويشرع عن حاجة شرع قال وضلبني فما كان يستدعي ما هو أوعى أو زيادة المحبة إيمانك كمال كيس كينا فهو مضروب كذلك حاجة شرع مثل وضلبني وي مدك على النبي عليه الصلاة والسلام إلا وليني
ولا تعظيمي وشيء مشروعه إلهي القرآن كان أرضا لنا والفرح فرح بيوم ميلادي دل شيء زمان كذا لو فرحنا أو محل لو فرحه بإظهار سرور فرح الله موتيه وسرع ولا عين الداب قربان لصنعه والاجتماع إلا كلمه لذكر إلهي ذكر يسال الله كلمه وإكرام الفقراء بساكنت أو الإكرام الله كلمه من أظهار مظاهر التعليم تعليم كالرسول ما لها أو أمه قشد بنيها يو الابتهاج فرحة يو الفرح يو شكر لله إلهي شكر لله شكرنا يا نعمليس بما هدانا هنون انت إلهي هنا هنوني سببت هدانا نو شكرنا لدين القويم دين كيسا توسن انو هنوني يوما من نبيه وحن لغو قل الله يستعال علينا أكبر كان لغا وقل قل الله يستعيو من بعثته من بعثه نبغة سوابعين تيسا صلى الله عليه وسلم إلهي القرآن كي سكون إلهي لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين لقد من الله إلهي وأنعمي على المؤمنين مؤمنين إذ وقت بأنعمي بعث فيهم دحضر وكسبه رسولا رسول رسولكم من أنفسهم عليك النفط وذكر شيء رسولكم يتلو عليهم آياته إلهي آياتك سكو آخرين آيه ويزكيهم ظاهر آيه ويعلمهم الكتابة كتابك برا والحكمة سنبه وإن كانوا من قبل لفي ضلال مبين نبي قهرتي بعد بيك نسقنا آيه أرنك عساك أي إلهي ليه نعمة شكري كذا أيان قدنا إله مدك للدليل كتبنات نبي قلنا عليه الصلاة والسلام يوم الجمعة مركو كشي كين هي سيد الأيام إنه يعني وفضل لك جارة أولي وأيامها أفضل بلي يعني وحيابيه وكشي وحاكم لها وفيه خلق آدم وغير مالك يوم الجمعة ومالك النبي آدم لعبوري مالك النبي آدم لعبوري واي مركو كشي فوقي مالك يوم الجمعة أو سيد الأيام وكنا قضي أبو رست أبونا آدم لعبوري مركاسا حدنا الجمعة كستو جمعة آدم لعبوري ما هاني جمعة كستو فضل لدي ولتا هو سيد الأيام وسيد الأيام ما هذا ملاين إسا مركا فكيف ما هذا ملاين إسا واسده بيوم النبي ولد فيه مالن كلا داري أفضل النبيين النبي كي أفضل بنا وأشرف المرسلين مرسلين كي أشرف بنا مدك للنبي عليه الصلاة والسلام همين كلا دي المسحابي اللي رأيه شداد من أوس حديث أو ورنايو إمام بزاري أو يعلى يا دبران يا ذيرك ذا يسوس عرين وصحوها نبي أن هذا كل دلني ماشى لهذا بيت اللحم أو نبي عيسى أو كل شيء مرك أي مر عيان ملك جبريل وحير محمد ودك دك أو ماشى الله بره على كل تكوين مرك الله بره على كل تكوين ملك جبريل نبي عيسى على وحير أتدري أين صليت ماشى كل تكوين ما قرأنا سابو لماشى تعيس قال وحين رسولك الله ما صليت ببيت اللحم ورعيت ولد عيسى وعفوت كتي بيت اللحم ماشي النبي عيسى المقدر ايات كنت كتي اوغوي ماشي النبي عيسى وكدش ايا الله شرفي او نبي او ملك جبريل كو امر انو كنت كلو سي لو موتيو او ميلها لو لا سو او لو ويني مده كلا ورا ليا وحاول النبي عليه الصلاة والسلام مولود كيسه أولي وينيه الله اتفاله وأرن استحسن أولي وما علماء الإسلام أي ولادستين والمسلمون مسلمين أي ولادستين وكو عمل فلان في جميع البلاد بلاد دمانتك مر هذا سيدة تهينا وحي أرن تاسفور مولسا قاعدة بي حديث كعبد الله بن مسلم اللي قولي أفر كي كتاك نعيساك أولي ما رأه المسلمون حسنا فهو عند الله حسن وما رأه المسلمون قبيحا فهو عند الله قبيح وها أي مسلمين تقوى أركان شيء وناك إنه إلهي أركان فهو عند الله حسن إلا يبتي سوى وناك وها إنه قبيح إنه إلهي أركان مسلمين فهو عند الله قبيح إلا يبتي سوى كل إلهي سيد أصحي عبد الله بن مسعود ليه مدك للدليل كالله يتبنات نبي أن مولد كيس عليه الصلاة والسلام وهو كلان سنة على اجتماع اجتماع مسلمين تو القرمان يو ذكر ذكر إله إله مسكي إذا الله قلنا يو صدقة صدقة يو مدح أمان نبي الله أمانه يو تعظيم وينين للجناب النبوي نبي الجناب كيس الوينين مركا انت صدن او مثل بقوني ديس او خير او يهي ايو كلان سنة وهذه تاسين امور واهمة مضروبة لضلبي شرعا حق شرع يلو ضلبي ومندوحة مثل اماني وي وقد جاءت الاثار اخبار تاقصوا على ارتعى الصحيحة بها امورها صدن ايو بالحق عليها انبوري الاسكوبوري او الاسكوبرتسي احاديث تاقصوا على ارتعى
مرگ این تاسو شاید آمده بر گوندیس و مغلوبیه. ایو کلاسنا یا احتمال که رسول مولید کی سلام احتمالی سلامت الله و سلام علیه. میده که دنیل کس دعوت تمناد. ایلاه قرآن کی سو بکلیه. و كل النقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك فيها هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. و كل النقص عليك من أنباء الرسل قصينك على صوشك لما انت كرك على حب صونينا النبي من أنباء الرسل الرسل شهر أخبار طوبانك على قصونينا ما نثبت به فؤادك قلبك على وحن قصونينا أيانك على قصونينا أم بيه ورقصينك وبحقه وجاءك الحقون من فيها به تسيرك عبدالله الحق حق ما كوني حق ما كوني نبينا عليه الصلاة والسلام يا أيكم عيد الله وشيا يا إن تسيرك وراك صانع يا قرآن كده حديث النبيين قلبي سأقص وعي مركي ورشا كي دبعتني لما يرسوش إلهي امتحانك دين تأيك صوم مرن يا سيدي لو دبعتني مركي هرا مركي دمان إلهي وبرجع رسولك قلبي سأقص وعي محايا إلهي كيف كان هاي رجع الله رئي وهي فصبر كما صبر أول العزم إلى إليه صبرك على كل مساعدك سبع أصبر لك أصبر فبالهداء ومبتدي هنوك ويقول ديو مركنا للقلب يسوه ديا يا مركن الله وشك يا رسول شهر يا امتحاناتك أي مرين قلب يسا إلهي بسرع يا حد الله عزيز نبي أنه أبعلي إن قلب يسا ومنزبه تسيرك يا رئي ووشك يا محاق ملاين يسا عنك مشاكل بقى كاجيرو ان ان ما انت ابا اهم هي ان قلبي انا لو وصلوا نبي يا تاريخ سي سي ردي سنه ولا شيء انا يا ابا هي بلا ولا ليال نبدا كلام النبي عليه الصلاه والسلام وسيان هرب ان كو شاغي الا وينيه او لو فرح او سيدي سي لا شيء دين تو دم با تو بسن قران كما قال اركان تفسير كي زبرك وقت اخر است قران كو دم نبي سيدي سي كو سابزين نبينا عليه الصلاة والسلام دعال في بدر مركو غلقالين هاي وعوان بضحايا وديارين هاي هناي باكا على الله كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون بل هكا صلاة أنفال بل هكا كسي أبغاك دعال في بدر مركو ديارين هاي مارت إلهي وقبول القرآن تيسا وإن قدوت من أهلك تبوك كل مؤمنين مقاعدة للقتال بل نبي وكشاكا مركات ككلا علي قرياك أبي مؤمنين تددين هيا دورها دقالك ودقالك أمه تبعي